ميهڙ کان رپورٽ ڪري رهيو آهي فرمان علي چنا. ميهڙ ۾ وڌندڙ بدامني خلاف شهري سراپا احتجاج، شهري اتحاد جي سڏ تي سوين شهرين جو چار ڏينهن به احتجاج جاري، ريلي، ڌرڻو. خبر موجب ميهڙ ۾ وڌندڙ بدامني، چورين، ڦرن، ڌاڙن خلاف شهري سراپا احتجاج آهن، شهري اتحاد پاران ميهڙ ۾ جاري بدامني جي خاتمي، ايس ايس پي دادو هٽايو ۽ ڏوهارين خلاف ڪارروائي ڪري ڦرن ۽ ڌاڙن دوران ڦر ٿيل سامان ۽ روڪ رقم واپس ڪرائڻ لاء چار ڏهاڙي به احتجاج جاري رکيو. شهري اتحاد جي سر تي ميهڙ جي دعا هٿ چوڪ کان شهري اتحاد جي چيئرمين نياز علي ٻرڙو جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري ريلي ڪڍي وئي. ريلي ۾ عوامي جمهوري پارٽي، قومي عوامي تحريڪ، ايس يو پي، پي ٽي آء، عوامي پورهيت تحريڪ، اهل سنت والجماعت جي اڳواڻن نياز علي ٻرڙو، ايوب کوسو، بصير ڳورڙ، حبيب حضوري، مولانا منظور چانڊيو، وڪيل مير کوسو، وڪيل پنهل کوسو، شڪيل عطار، اشتياق تنيو سميت وڏي تعداد ۾ شهرين ۽ سول سوسائٽي جي ماڻهن شرڪت ڪئي. ريلي شهر جي مختلف رستن تان ٿيندي بدامني خلاف زوردار نعريبازي ڪندي ميهڙ جي گهنٽاگهر چوڪ وٽ نٽهڻ اس ۾ ڌرڻو هنيو. ريلي کي خطاب ڪندي اڳواڻن چيو ته ميهڙ شهر ۾ ٿاڻن سميت وڏيرن جون اوطاقون پاتارين ۾ تبديل ٿي ويون آهن، چونڊيل نمائندا ڏوهارين جا ڏاتاري بڻجي ويا آهن، ايس ايس پي دادو ڏوهارين خلاف ڪارروائي نه پيو ڪري، جنهن سبب شهري ڏوهارين هٿان يرغمال آهن. بدامني جا ذميوار ايس ايس پي دادو ۽ چونڊيل نمائندا آهن. هنن گهر ڪئي ته ميهڙ ۾ ڏوهارين خلاف ڪارروائي ڪري ميهڙ مان ڦر ٿيل سامان لکين رپيا واپس ڪرايا وڃن ٻي صورت ۾ احتجاج جاري رهندو.